अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। जी, आज का जो हमारा सबक है वो है सबक नंबर 3 और ये कायदा है हरकत का। हरकत की जमा हरकत है। ज़बर, ज़ेर और पेश को हरकत कहते हैं। ज़बर और पेश हरफ के ऊपर जबकि ज़ेर हरफ के नीचे होता है। जिस हरफ पर कोई हरकत हो उसे मुतहर्रिक कहते हैं। क्या कहते हैं? मुतहर्रिक। जी, ज़बर मुंह और आवाज़ को खोल कर, जैसे कि मैं मिसाल देती हूँ बा ज़बर बा, तो इसमें ना हमने अपनी मुंह आवाज़ और मुंह को खोल के पढ़ा बा ज़बर बा। तो आगे है ज़ेर को, ज़ेर जब पढ़ेंगे तो आवाज़ को नीचे गिरा कर पढ़ेंगे, जिस तरह मिसाल के तौर पे बा ज़ेर बी। और पेश को हम होंठों को गोल करके अदा करेंगे, जिस तरह बा पेश बू। हरकत को बग़ैर खींचे बग़ैर झटका दिए मारूफ पढ़ें। अब ये अलिफ है, अलिफ क्या मैं इधर बताऊंगी कि अलिफ पर कोई हरकत या जज़म आ जाए तो उसे हमज़ा पढ़ेंगे। रा पर ज़बर या पेश हो तो रा को पुर और रा के नीचे ज़ेर हो तो रा को बारीक पढ़ेंगे। तो आज के सबक में हम तलफ़्फ़ुज़ के साथ हर हरूफ की अदायगी का ख़ास ख्याल करेंगे और ज़बर और ज़ेर और पेश की अदायगी का ख़ास ख्याल करेंगे, क्योंकि इनको बग़ैर खींचे बग़ैर झटका दिए मारूफ पढ़ेंगे। और सबसे जो अहम बात है वो मैं ये कहूँगी कि कुरान पाक सीखना समझना बहुत ज़्यादा ज़रूरी है और ये हर मुसलमान पे फ़र्ज़ है। तो अगर आपको आज की वीडियो अच्छी लगे तो हमारे चैनल को सब्सक्राइब कर लीजिएगा, ताकि हमारी हर आने वाली वीडियो का नोटिफिकेशन आपको मिल सके और आप घर बैठे अच्छे से कुरान पाक को सीख सकें, समझ सकें। तो कुरान पाक को तजवीदुल कुरान के साथ, तजवीद के साथ पढ़ना बहुत ज़्यादा ज़रूरी है। तो इसलिए कोशिश करें कि घर बैठे आप इंटरनेट का अच्छा इस्तेमाल करें। अगर इंटरनेट ऑन है तो उसमें आप कुरान पाक के मुतालिक सर्च करके देखा करें। इससे ये होगा कि हमारा जो कुरान पाक है वो दुरुस्त होगा और हमें तजवीद में और जो हम वैसे मतलब जो मिस्टेक कर जाते हैं या हरफ की अदायगी का ख़ास ख्याल नहीं करते, तो हमें इसमें वाज़िया फ़र्क समझ में आएगा कि हमारी कौन कौन सी मिस्टेक होती है और हम कहाँ कहाँ पे गलती करते हैं। तो हम आज अपना सबक शुरू करते हैं। तो आप गौर से सुनिएगा, हरफ बहरफ सुनिएगा, बल्कि अपने बच्चों को भी बिठा के आप इसी तरह बच्चों के साथ अगर आप कहें पीछे पीछे साथ बच्चे भी पढ़ते जाएंगे तो घर बैठे आपके बच्चे भी इंशाअल्लाह अज़्ज़ वजल तलफ़्फ़ुज़ से सीख जाएंगे। और आप भी कोई भी वीडियो देख इस दौरान आप भी इसी तरह बच्चों के साथ पढ़ सकते हैं, ताकि आपको भी पढ़ने में आसानी हो और आपको भी समझ आए कि तजवीद में पढ़ने में कितना फ़ायदा है और कितना ज़रूरी है। तो हम अपना आज का सबक शुरू करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अब इधर बताया कि अलिफ के ऊपर कोई भी हरकत आ जाए तो अलिफ को क्या पढ़ेंगे? हमज़ा। जी, तो जज़म भी है फिर भी हम हमज़ा पढ़ेंगे, जबकि हरकत के बिना खाली अलिफ है तो बस उस सूरत में हम अलिफ पढ़ेंगे। ठीक है, तो अब हम इधर से इसको हमज़ा पढ़ के हम अपना सबक शुरू करेंगे। हमज़ा ज़बर आ, हमज़ा ज़बर आ, हमज़ा ज़ेर ई, हमज़ा ज़ेर ई, हमज़ा पेश उ, हमज़ा पेश उ, आ आ ई ई उ, उ, बा ज़बर बा, बा ज़बर बा, बा ज़ेर बी, बा ज़ेर बी, बा पेश बू, बा पेश बू, बा बा बी बी बू। बू, ता ज़बर ता, ता ज़बर ता, ता ज़ेर ती, ता ज़ेर ती, ता पेश तू, ता पेश तू, ता
تا تی تی تو تو سا زبر سا سا زبر سا سا زیر سی سا زیر سی سا پیش سو سا پیش سو سا سا سی سی سو سو جیم زبر جا جیم زبر جا جیم زیر جی جیم زیر جی جیم پیش جو جیم پیش جو جا جا جی جی جو جو ح زبر ح ہا زبر ہا ح زیر حی ہا زیر ہی ح پیش حو ہا پیش ہو ح ہا حی ہی حو ہو خوا زبر خوا خا زبر خا خوا زیر خی خا زیر خی خوا پیش خو خا پیش ہو خوا خا خی خی خو ہو دال زبر دا دال زبر دا دال زیر دی دال زیر دی دال پیش دو دال پیش دو دا دا دی دی دو دو زال زبر زا زال زبر زا زال زیر زی زال زیر زی زال پیش زو زال پیش زو زا زا زی زی زو زو اب ادھر را کا جو ہم نے قاعدہ پڑھا تھا کہ را کے اوپر زبر ہے تو را کو پور پڑھیں گے اور را کے نیچے زیر ہے تو را کو باریک پڑھیں گے را پہ پیش ہے تو ہم را کو پور پڑھیں گے یعنی موٹا پڑھیں گے تو ادھر سے بھی ہم دھیان سے پڑھیں گے را زبر را را زبر را را زیر ری را زیری را پیش رو را پیش رو را را ری ری رو رو زا زبر زا زا زبر زا زا زیر زی زا زیر زی زا پیش زو زا پیش زو زا زا زی زی زو زو سین زبر سا سین زبر سا سین زیر سی سین زیر سی سین پیش سو سین پیش سو سا سا سی سی سو سو شین زبر شا شین زبر شا شین زیر شی شین زیر شی شین پیش شو شین پیش شو شا شا شی شی شو شو صاد زبر سوا صاد زبر سا صاد زیر سی صاد زیر سی صاد پیش سو صاد پیش سو سا سا سی سی سو سو دود زبر دو دود زبر دا دود زیر دی دود زیر دی دود پیش دو دود پیش دو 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 دی دی دو دو تو زبر تو تو زبر تو زیر تی تو زیر تی تو پیش تو تو پیش تو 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 تی تی تو تو زو زبر زو زو زبر زو زو زیر زی زو زیر زی زو پیش زو زو پیش زو زو زا زی زی زو زو عین زبر ع عین زبر ع عین زیر عی عین زیر عی عین پیش او عین پیش او ع
عی عی عو او غین زبر غ غین زبر غ غین زیر غی غین زیر غی غین پیش غو غین پیش غو غ غ غی غی غو غو فا زبر فا فا زبر فا فا زیر فی فا زیر فی فا پیش فو فا پیش فو فا فا فی فی فو فو قاف زبر قا قاف زبر قا قاف زیر قی قاف زیر کی قاف پیش قو قاف پیش قو قا قا قی قی قو قو اب اس سبق میں جو حروف مستعلیہ ہے یہ ان کی بھی ادائیگی کا خاص خیال کرنا ہے، جیسے کہ ہم نے سبق نمبر 1 میں حروف مستعلیہ کا بھی پڑھا ہے، سیکھا ہے، تو اس لیے ادھر جو حروف ہیں جدھر حروف مستعلیہ ہے تو ان کی بھی ادائیگی کا ہم خاص خیال کریں گے۔ جی، کاف زبر کا، کاف زبر کا کاف زیر کی، کاف زیر کی کاف پیش کو، کاف پیش کو کا کا کی کو، کو لام زبر لا، لام زبر لا لام زیر لی، لام زیر لی لام پیش لو، لام پیش لو لا لا لی لی لو، لو میم زبر ما، میم زبر ما میم زیر می، میم زیر می میم پیش مو، میم پیش مو ما ما می می مو، مو نون زبر نا، نون زبر نا نون زیر نی، نون زیر نی نون پیش نو، نون پیش نو نا نا نی نی نو، نو واو زبر وا، واو زبر وا واو زیر وی، واو زیر وی واو پیش وو، واو پیش وو وا وا وی وی وو، وو ہا زبر ہا، ہا زبر ہا ہا زیر ہی، ہا زیر ہی ہا پیش ہو، ہا پیش ہو ہا ہا ہی ہی ہو، ہو حمزہ زبر آ، حمزہ زبر آ حمزہ زیر ای، حمزہ زیر ای حمزہ پیش او، حمزہ پیش او آ آ ای ای او، او یا زبر یا، یا زبر یا یا زیر ی، یا زیر ی یا پیش یو، یا پیش یو یا یا ی یہ یو، یو صدق اللہ العظیم۔ صدق اللہ العظیم۔ جی، آج کا ہمارا جو سبق ہے وہ مکمل ہو چکا ہے، اور ویڈیو کو غور سے سمجھ کے سنیے گا اور ساتھ ساتھ اسی طرح آپ بھی پڑھیے گا، تلفظ کی ادائیگی کا خاص خیال کیجیے گا، حروف مستعلیہ کی ادائیگی کا، حروف حالہ کی ہے، اور جو قریب الصوت مطلب ملتی جلتی آواز والے حروف ہیں ان کی بھی ادائیگی کا خاص خیال کیجیے گا۔ سب سے اہم بات وہ یہ کہ جب ہم قرآن پاک میں جو ملتی جلتی آواز والے حروف ہیں اگر ہم ان کا فرق واضح نہیں کریں گے تو کیا ہوگا کہ وہ پھر جو ترجمہ ہے معنی ہے وہ بدل جائے گا، اور ترجمہ اور معنی بدلنے کی وجہ سے ہمارا جو پڑھا ہوا حروف ہے وہ غلط ہو جائے گا۔ تو اس وجہ سے حرف کی ادائیگی کا خاص خیال کیجیے، جس طرح کے تا تو ہا ہو، قاف کاف، زال زا، سین صا صا،
اس طرح ملتی جلتی جو آواز والے حروف ہیں ان کی ادائیگی کا خاص خیال رکھا کریں اور قرآن پاک کو سمجھ کے پڑھیں اور خود بھی تجوید کے ساتھ پڑھیں، اپنے بچوں کو بھی تجوید کی جو ہے تعلیم دلوائیں، کیونکہ قرآن پاک کو سیکھنا ہر مسلمان پہ فرض ہے۔ باقی اللہ رب العزت ہمیں قرآن پاک ٹھیک سے سمجھنے کی، سمجھ کر پڑھنے کی اور پڑھ کر عمل کرنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین یا رب العالمین۔ اور زیادہ سے زیادہ میری ویڈیو کو شیئر کیجئے گا، کیونکہ اگر کوئی بھی اچھی اور نیک بات ہم آگے پھیلائیں گے اس کا ثواب ہمیں بھی ہوگا، تو میری ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کیجئے گا۔ اللہ پاک آپ کو خوش رکھے، سلامت رکھے، اور اللہ رب العزت ہمیں قرآن پاک کو سیکھنے سمجھنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین یا رب العالمین۔ جی اپنی دعاؤں میں یاد رکھیے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔